راهنمای جامعه خانه امید تاجیکان دنیا. ما تاجیکستانی آزاد و صاحب اختیار. دوست باشید، اتفاق باشید، شکرانه همین دولت کنید، شکرانه همین سرزمین کنید، شکرانه کنید که چنین وطن عزیز و محبوب دارید. السلام علیکم بیننده های گرامی. نشر مفصل برنامه اطلاعاتی اخبار را از تلویزیون تاجیکستان مستقیما منظورتان می‌گردانیم. در استودیو با شما قربانزاده قربان و مدینه نظرزاده. توجه نمایید به سرخط گزارش‌ها. کمک بشردوستانه تاجیکستان به ساکنان از زلزله ضرر دیده افغانستان دسترس گردید. احساس بلند وطندوستی به روند آبادی‌ها وسعت می‌بخشد. دورنمای نشانداد استحصال پخته، اصول معاصر در کشت و پرورش تخم‌های خوش‌صفت اهل زحمت را به گرفتن حاصل خوب امید و اعتماد می‌دهد. علم فروغ معرفت، داوطلبان از روی 8 نامیناسیون رقابت ذهنی می‌کنند. امروز پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در قصر ملت رئیس جاگورکو کنش جمهوری قرقیزستان نورلانبек شکیف را به حضور پذیرفتند. در ملاقات مسائل همکاری تاجیکستان و قرقیزستان در ساحه‌های برای هر دو جانب سودمند از جمله رابطه‌های بین پارلمانی بررسی شد. پرزیدنت کشور محترم امامعلی رحمان ابراز داشتند که تاجیکستان به رشد همکاری گوناگون جنبه با همسایه نزدیکش قرقیزستان اهمیت خاص می‌دهد. در این ضمن تاکید گردید که دیپلماتیای پارلمانی می‌تواند در پیشرفت این روند نقش مهم بازد. با فعالیت گروه دوستی بین پارلمانی، تبادل تجربه و دستگیری همدیگر در عرصه بین‌المللی با واسطه پارلمان‌ها توجه زیاد ظاهر گردید. با رشد همکاری تاجیکستان و قرقیزستان در ساحه‌های افضلیت‌ناک تجارتی، اقتصادی، نقلیاتی و ترانزیتی، بخش اگرصنعتی، اینچنین آبی و انرژتیکی توجه زیاد ظاهر گردید. توسعه همکاری در ساحه فرهنگی و گومانیتاری هم از موضوعهای مهمی صحبت بود. گفتگوی سودمند همچنین دایر به تقویت همکاری دو کشور در چهارچوب ساختارهای بسیار جانبه به خصوص سازمان ملل متحد، اتحاد دولت‌های مستقل، سازمان همکاری شانگهای و سازمان اهنامه امنیتی دست جمعی صورت گرفت. تاجیکستان در لحظه‌های سنگین حیات مردم افغانستان با کمک بشردوستانه در پهلوی همسایه برادر خود قرار گرفته. رمز برادری، همبستگی و انسان دوستیش را تجسم نمود. این یاری‌ها که با کاروان پربار ماشین‌های بارکشانی روانه گردید از 24 نامگوی محصولات و مواد ضروری عبارت بوده. به ضرردیدگان شهر جلال آباد ولایت ننگرهار رسانیده شد. اسماعیل صاحب نظریان و معروف عبدالله گزارش می‌دهند. با دستور پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان کاروان کمک‌های بشردوستانه به مردم برادر افغانستان که بر اثر سلسله زمین لرزه شدید خسارات زیاد جانی و مالی را در بر داشت رسانیده شد. این کمک‌های بشردوستانه که با مقصد برطرف ساختن عاقبت‌های آفت طبیعی و دستگیری مردم آسیب دیده روانه گردیده است، طبق ترتیب مقرر گردیده به مرکز قبول کمک‌های بشردوستانه در شهر جلال آباد ولایت ننگرهار انتقال داده شد. با در نظر داشت مسافه و شرایط راه، زیاد بودن حجم کمک و تعداد ماشین‌ها، در همکاری با سفارت حکومت جمهوری تاجیکستان در کابل و مقامات دخلدار افغانی بارهای کمک
کمک در بندر شیرخان با دیگر واسطه‌های نقلیاتی بارکشانی شرکت‌های افغانی گذرانیده شده در چند مرحله به مکان تعیین شده رسانیده شد. طبق نظام معین شده در نوبت اول محصولات غذایی، لوازمات ضروری روزگار، مسائل ساختمانی و مواد سوخت به کمیسیای مخصوصی قبول و تقسیم کمک‌های بشردوستانه افغانستان سپاریده شد که آن به طور هدفمند و عادلانه میان اهالی ضرر دیده تقسیم کرده می شود. در مراسم رسمی سپاریدن کمک‌ها هیئت حکومت جمهوری تاجیکستان اشتراک نموده شهادتنامه رسمی تصدیق کمک‌ها را به مسئولان کمیسیای قبول کمک‌های بشردوستانه افغانستان تقدیم کردند. هنگام سپاریدن کمک‌ها نمایندگان حکومت جمهوری تاجیکستان اظهار همدردی و تسلیت خلق تاجیک را به مردم مصیبت دیده افغانستان ابراز نموده تاکید نمودند که این اقدام با تشبث پیشوای ملت محترم امامعلی رحمان راه اندازی گردیده. هدف از آن تامین نیازهای اولین درجه ضرردیدگان، برطرف کردن عاقبت‌های زمین لرزه و فراهم آوردن شرایط ضروری برای زندگی آسوده آنها میباشد. با صمیمیت از این اقدام بشردوستانه حکومت جمهوری تاجیکستان استقبال نموده از دستگیری و همبستگی برادرانه مردم تاجیک اظهار سپاس کردند. آنها ذکر کردند که چنین کمک‌ها نشان روشن دوستی و همسایه‌داری نیک بوده، ارزش‌های والای انسان دوستی و مردم سالاری رهبریت عالی تاجیکستان را تجسم می‌نماید. در این روزهای سنگین و وزنینه که مردم افغانستان بر اثر زمین لرزه شدید تلفات جانی و خسارات بزرگ اقتصادی را از سر می‌گذرانند، حکومت جمهوری تاجیکستان همچون نشان برادری، انسان دوستی و همسایه‌داری نیک کمک بشردوستانه خود را ارسال نمود. این کمک‌ها که از محصولات غذایی، مسائل ساختمانی و دیگر لوازمات ضروری روزگار عبارتند، برای عائله‌های آسیب دیده و به سرابان مانده خیلی مهم و سری وقتی می باشد. از این رو از نام مردم آسیب دیده افغانستان منتداری صمیمی خود را به مردم تاجیکستان و رهبریت محترم عالی آن می رسانیم. هیئت حکومت جمهوری تاجیکستان همچنین از محل زیست موقتی ساکنان ضرردیده ولایت کنر بازدید نموده با احوال خانواده‌های آسیب دیده از نزدیک آشنا شدند. در ملاقات‌ها همدردی و تسلیت خلق تاجیک رسانیده شده تاکید گردید که حکومت جمهوری تاجیکستان همیشه در پهلوی مردم افغانستان قرار دارد. 4 زخمیان دی او 4 شهیدان دی. از فامیلم 4 نفر شهید شدن از اثر زلزله‌ای که در اخیر رخ دادن و 4 نفر زخمی داریم. ما تشکری میکنیم از کمک‌هایشان که در این حالات سخت برای افغان‌ها کمک‌ها رساندند. ضمن صحبت و واخوری‌های هیئت‌ها تاکید شد که این اقدام بشردوستانه تاجیکستان نه تنها کمک مادی بلکه نشان غمشریکی، برادری، همبستگی و سطح بلند همسایه‌داری میباشد. اسماعیل صاحب نظریان، معروف عبدالله، افغانستان اخبار. قرار رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان درباره دعوت نمودن اجلاسیه سیوم مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان دعوت هفتم. مطابق ماده 52 کنستیتوسیون جمهوری تاجیکستان و ماده 24 قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره مجلس عالی جمهوری تاجیکستان قرار می‌کنم. اجلاسیه سیوم مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان دعوت هفتم 1 اکتبر سال 2025 ساعت 10 در شهر دوشنبه دعوت کرده شود. شروع مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان اطلاع می‌دهد که در اجلاس سیوم مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان دعوت هفتم بررسی قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان عاید به وارد نمودن علاوه به قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره شهروندی جمهوری تاجیکستان، قانون جمهوری تاجیکستان درباره تحصیلات میانه کسبی،
قانون جمهوری تاجیکستان درباره وارد نمودن تغییر الوه‌ها به کودکس گمرک جمهوری تاجیکستان. قانون‌های جمهوری تاجیکستان اید به وارد نمودن تغییر الوه‌ها به قانون جمهوری تاجیکستان درباره خواجگی دهقانی، اید به وارد نمودن تغییر الوه‌ها به قانون جمهوری تاجیکستان درباره معارف و دیگر قانون‌های قبول نموده مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان در نظر داشته شده است. امروز در شهر دوشنبه جلسه هماهنگسازی هر ساله گروه ایکاو اید به تکمیل خط‌سیرهای هوایی منطقه شرق برگزار گردید که تا 19 سپتامبر ادامه می‌یابد. ابراهیم نظرالله‌زاده شرح بیشتر می‌دهد. امروز در شهر دوشنبه در پیروی به سیاست خردمندانه پیشوای ملت محترم امامعلی رحمان با کشور ترانزیتی تبدیل دادن فضای هوایی جمهوری تاجیکستان با ابتکار کارخانه واحد دولتی تاجیک ایروناویگاتسیا در همبستگی با تشکیلات بین المللی اویاسیای گرجدانی جلسه مخصوصی هماهنگسازی هر ساله گروه ایکاو اوید به تکمیل خط‌سیرهای هوایی منطقه شرق برگزار گردید که تا 19 سپتامبر ادامه می‌یابد. در کار جلسه نمایندگان 12 کشور جهان همچنین نمایندگان سازمان‌های بین المللی از قبیل ایاتا، ایکاو، شرکت‌های هواپیمایی وطنی، فرودگاه بین المللی دوشنبه، سامون ایر، تاجیک ایر و شرکت‌های معروف جهانی اشتراک نمودند. ضمن برگزاری چاره‌بینی، مسئولین ساحه تاکید نمودند که هدف اساسی این همایش هماهنگسازی بنقشه‌گیری و رشد شبکه مسیر اداره‌کنی حرکت هوایی در قسمت شرقی منطقه اروپایی ایکاو از جمله آسیای مرکزی میباشد. متخصصان در دوام 4 روز کار همایش پیشنهادها اوید به تکمیل و بهتر نمودن مسیرهای اداره‌کنی حرکت هوایی را بررسی نموده لایحه‌های نو را به فهرست خط‌سیرهای بین المللی وارد می‌نمایند. چاره‌بینی مذکور قدم مهم در سمت بلند برداشتن سطح بخطری و ثمرانوکی حرکت هوایی در فضای تاجیکستان و منطقه ارزیابی گردید. همزمان برای تحکیم همکاری‌های بین المللی در ساحه اویاسیا و ایروناویگاتسیا زمینه نو فراهم می‌آورد. در دایره استقبال ارزنده از جشن پر افتخار ملی 35مین سالگرد استقلال دولتی در ناحیه عبدالرحمن جامع 221 انشاءات به نقشه گرفته شده. تا امروز 169 انشاءات مورد استفاده قرار داده شده است. از روند کارهای سازندگی همکارانمان سعید شاه مرادعلی و اسکندر سعید گزارش آماده کردند. аз самари истиқлол сулҳу субот ва ҳамдилии сокинони кишвар рушду пешрафт дар ҳама соҳоти хоҷагии халқ ба назар мерасад. дар ин масир баробари дигар шаҳру ноҳияҳо дар ноҳияи абдурахмони ҷомӣ ба таъмини инфраструктури маҳал таваҷҷӯҳи хоса равона гардида сол то сол шароити кору рӯзгори сокинон беҳтару хубтар гардонида мешавад. дар заминаи истиқболи арзанда аз ҷашни бошукӯҳи миллӣ 35-солагии истиқлоли давлатӣ 221 иншооти муҳими таъйиноташон гуногун ба нақша гирифта шуда бо саҳми мақомоти иҷроияи ҳокимияти давлатӣ ва ҳиссагузории сокинону соҳибкорон то имрӯз 169 адади он мавриди баҳрабардорӣ қарор дода шудааст. бо шарофати истиқлоли давлатӣ корҳои ободонию созандагӣ дар ҳама ҷамоатҳои шаҳраку деҳоти ноҳияи абдурахмони ҷомӣ бо маром идома дошта бо саҳми мақомоти маҳаллии сокинону соҳибкорон дар ҷамоати шаҳраки хоҷамастон аз 46 иншооти ба нақша гирифташуда айни ҳол 28 адади он сохта мавриди истифода қарор дода шудааст. раванди корҳои сохтмонӣ дар боқимонда иншоот бо маром идома дошта масъулин азм доранд ки то муҳлати муайяншуда иншоотҳои нақшавиро пурра ба анҷом расонида ҷашни истиқлоли давлатиро бо дастовардҳои арзанда истиқбол намоянд. дар заминаи тадбирҳои ободонӣ кормандони ҷамоати шаҳраки хоҷамастон тасмим гирифтанд ки бинои ҷамоати шаҳракро аз таъмири босифат бароварда барои фаъолияти хеш шароити созгор фароҳам оваранд. ҳамакнун қисмати дохил ва беруни бино пурра аз таъмир бароварда шуда корҳои васлу насби шиору овезаҳои дохили утоқҳои корӣ ва таҷҳизоту аёниятҳои зарурӣ идома дорад. барои пешвоз гирифтани ҷашни 35-солагӣ ва барои бунёду аз навсозӣ ва барои обод кардани ватани худ саҳми худро гузорем. дар ҳақиқат ҳамин чиз дар мардум дар соҳибкорон дида мешавад.
ҷамоати шаҳраки хоҷамастон ки маркази маъмурии ноҳияи абдурахмони ҷомӣ ба ҳисоб меравад, сокинону соҳибкорон талош намуда истоданд ки барои ободу назарабо гардидани он корҳои созандагиро бештар ва бо сифати баланд ба роҳ монанд. имрӯзҳо дар баробари бунёду ба истифода қарор гирифтани биноҳои хуштар дар марказ, инчунин таъмири роҳҳо ва хӯрамгардонии кӯчаву маҳал ба таври хоса ба роҳ монда шуда, рӯз аз рӯз симои меъмории он ба куллӣ дигаргун гардидааст. мавриди зикр аст ки бо раванди чунин иқдомҳои ободонӣ сокинони ноҳия метавонанд дар рушду нумӯи маҳаллӣ зист ва таҷлили арзандаи ҷашни 35-солагии истиқлоли давлатии кишвар ҳиссаи босазо гузоранд. Саидшоҳи Муродалӣ, Искандари Саид, ноҳияи Абдурахмони Ҷомӣ, Ахбор. дар ноҳияи ҷайҳун дар баробари дигар самтҳо ба рушди соҳаи илму маориф низ диққати хоса зоҳир гардида дар назди ҳар як муассисаи таълимӣ таъмир, азнавсозӣ ва бунёди синфхонаҳои иловагӣ ба роҳ монда мешавад. аз раванди корҳои созандагӣ Самандар Шоев ва Мусои Нурмуҳаммад гузориш медиҳанд. бо анҷоми ҳамин гуна иқдомҳои дастаҷамъонаи сокинон ва ташаббуси мақомоти иҷроияи ҳокимияти давлатӣ баҳри хонандагони муассисаҳои таълимии деҳоти дурдасти ноҳияи ҷайҳун шароити мусоиди таълим фароҳам оварда мешавад. дар доираи корҳои ободониву созандагӣ бахшида ба ҷашнҳои миллӣ ва истиқболи арзанда аз ҷашни 35-солагии истиқлоли давлатӣ бо мақсади беҳтар намудани имконоти таълиму тарбияи хонандагон чандез бо саҳми сокинону соҳибкорон ва шахсони эҳсонкори деҳот муассисаҳои таълимӣ таъмир ва инфраструктураи илмомӯзӣ таъмин мегардад. муассисаи таълимии рақами 43 ки дар деҳоти дурдасти ҷамоати деҳоти истиқлоли ноҳия ҷойгир аст, сол аз сол дар он шумораи хонандагон зиёд ва талабот ба ҷои нишаст бештар мегардад. давоми соли ҷорӣ дар муассисаи таълимии мазкур 4 синфхонаи иловагӣ бо назардошти 100 нафар хонанда дар як баст бунёд карда шудааст ки ин дар бартараф намудани мушкилоти ҷои нишаст мусоидат кардааст. ҳамзамон дар раванди чунин бунёдкориҳо ба хотири таъмини хонандагони муассисаи мазкур бо оби тозаи ошомиданӣ тадбирҳои зарурӣ андешида шуда хатти оби нӯшокӣ кашонида шуд. таҳти сиёсати хирадмандона ва маорифпарваронаи асосизои сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар ноҳияи ҷайҳун корҳои созандагӣ вусъати тоза касб намудааст. айни замон дар назди муассисаҳои таълимии ноҳияи ҷайҳун сохтмони 104 синфхонаи иловагӣ бо маром идома дошта 50 синфхонаи он бо ташаббуси бевоситаи аҳли ҷамоатчигӣ ба роҳ монда шудааст. дар дораи ҳамин иқдомҳо дар назди муассисаи таълимии рақами 43 корҳои созандагӣ ба роҳ монда шуда дар дораи ҳамин иқдом сангфарш намудани ҳавлии муассисаи таълимӣ сохтмони биноҳои ёрирасони муассисаи таълимӣ ва аз таъмири катталӣ баровардани синфхонаҳои он бо маром идома дорад. ҳамасола бо бунёд ёфтани биноҳои нави соҳаи маориф дар ноҳия сифати таълим беҳтар ва раванди илмомӯзӣ хубтар шуда истодааст. дар ҳамин замина бо маблағгузории аҳли деҳа ва сокинону соҳибкорони ободгари ноҳия дар ҷамоати деҳоти 5 бинои муассисаи нави таълимии дуошиёна бо назардошти 18 синфхонаи таълимӣ бунёд гардида истодааст ки баъд аз мавриди истифода қарор гирифтани бинои мазкур 432 нафар хонанда дар як баст ба ҷои нишаст таъмин ва дар як шароити мусоиди таълим ба илмомӯзӣ фаро гирифта мешаванд. Самандар Шоев, Мусои Нурмуҳаммад, ноҳияи ҷайҳун, Ахбор. дар ноҳияи Бобоҷон Ғафуров баҳри истиқболи шоиста аз ҷашни 35-солагии истиқлоли давлатӣ бунёд таъмиру навсозии 2015 иншоот ба нақша гирифта шуда корҳои созандагӣ то ин муддат 104% иҷро шудааст. гузориш дар ин хусус. дар ноҳияи Бобоҷон Ғафуров мувофиқ ба нақша чорабиниҳои мақомоти маҳаллӣ баҳри истиқболи шоиста аз ҷашни 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон давоми солҳои 2022-2025 бунёд таъмиру навсозии 2015 иншоот ба нақша гирифта шуда давоми 4 соли азми созандагӣ дар 2105 иншоот корҳо анҷом ёфта нақша барзиёд иҷро гардидааст. тадбири муҳими созандагиро сокинони соҳибкорон дастгирӣ намуда вобаста ба талаботи маҳал боз биноҳои таълимӣ то мактабӣ марказҳои хизматрасонӣ варзишӣ мунфарши роҳ кашидани хати оби нӯшокиро анҷом медиҳанд. дар ҷамоати деҳотӣ ба номи Ҳайдар Усмонови ноҳияи Бобоҷон Ғафуров дар баробари мавҷуд будани чанд муассисаи таълимӣ бо зиёд шудани шумораи хонандагон ба талаботи замони муосир мутобиқ ба роҳ мондани таълиму тарбия соҳибкори маҳаллӣ Абдуҷалил Розиқов тасмим гирифтааст ки муассисаи таълимии хусусӣ бунёд намояд.
در رفت آغاز کارهای ساختمانی نمایندگان حکومت جمهوری تاجیکستان مسئولین ناحیه تاکید داشتند که شریکی دولت با بخش خصوصی امتیاز و امکانات‌های حکومت جمهوری تاجیکستان به صاحبکاران امکان داد که در آبادی حل مسئله‌های انفراساختار دهات سهمگذاری نمایند. بینای مؤسسه با لایحه زیبای زمانوی از 4 آشیانه عبارت بوده: سیمخانه‌های تعلیمی، اتاق‌های کاری، کتابخانه، تالار ورزش برای فراگیری 1000 نفر خواننده پیش بینی شده. کارهای ساختمانی از طرف شرکت ساختمانی وطنی جمعیت دارای مسئولیت محدود بنیاد 1 در مدت 1 سال به انجام رسانیده می شود. اقدام گرفتیم که در دهه حیدر عثمان یک مکتب زمانوی و 1000 نفر طلبه‌ها ساخته و استفاده دهیم. در 1 هکتار زمین بوده 42 سیمخانه، 35 اتاق کاری و یک سیخ دوزندگی می‌سازیم. در 12 جماعت دهات ناحیه باباجان غفورов در برابر سهم مقامات محلی صاحبکاران و اهالی در تدبیرهای آبادی محل سهمگذاری می‌نمایند. مثلا در جماعت دهات اونجی در این موسم راه کوچه‌های به نام زاهدبای کمالوف، سردریا، قشلاق جان و محله مصفا منفرش کرده شدند. کوچه زاهدبای کمالوف در مسافه 700 متر، کوچه سردریا از 3 جانب 1800 متر، محله مصفا 1 کیلومتر منفرش شده. این روزها کارهای منفرش راه در کوچه جنبل جماعت دهات اونجی ادامه می‌یابد. سال 2024 در ناحیه باباجان غفورов از حساب همه سرچشمه‌ها بودجت دولتی سهمگذاری اهالی و صاحبکاران 74 کیلومتر راه‌های محلی منفرش کرده شده. امسال نیز وسعت یافتن کارها بیانگر آن است که محله و کوچه‌ها باز هم آباد و زیبا می‌گردد. در شهر استرافشان در دوره تجلیل از جشن بزرگ ملی 35 سالگی استقلال دولتی یکچند انشاءات گوناگون تعیینات مورد بهره برداری قرار داده شد. اینچنین بیمارخانه مرکزی شهر با تجهیزات معاصر طبی تامین و راههای محلی منفرش کرده می شود. گزارش در این خصوص. در پرتو سیاست خیرتمندانه و آبادگرانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان ساکنان شهر استرافشان باستانی کارهای سازندگی و بنیادکاری و سبز و خرمگردانی یک گوشه وطن را مرام کسب و کار خویش قرار دادند. از جمله بخشیده به 34مین سالگرد جشن استقلال دولتی جمهوری تاجیکستان در شهر استرافشان فیلیال بانک سپیتامین بانک به استفاده داده شد. شرایط کاری در این مکان در سطح خوب قرار داشته جهت خدمترسانی با صفت به میزبان تمام امکانیت‌های معاصر استفاده کرده می‌شود. اقدام بنیاد راه‌های آباد در حدود شهر و دهات استرافشان ادامه دارد. خرسندی بخش است که امروز با تشبث ساکنان و صاحبکاران دهه آبادی جماعت دهات گل سرخ شهر استرافشان راهی اهمیتی محلی داشته با مسافه 1.5 کیلومتر منفرش اساسی گردانیده شد. در این عمل نیکو سازنده گروه کاری حکومت جمهوری تاجیکستان همراه با مسئول مقامات اجرایی حکومت دولتی شهر استرافشان تشریف آورده بابت سهمگذاری به آبادانی محل اظهار سپاسمندی نمودند. قید گردید که تا امروز حدود 21 کیلومتر راههای جماعت دهات گل سرخ منفرش اساسی گردانیده وضع راه و نقلیات باز هم بهتر و خوبتر گردانیده شد. سالمی جامعه مرام ماست. با این مقصد امروز در شعبه نجات بیمارخانه مرکزی شهر استرافشان حجره گمودالیز به استفاده داده شد. طور قید گردید در منطقه استرافشان 20 نفر بیماران موجودند که هفته 2-3 مرتبه برای گذرانیدن عملیات گمودالیز به مرکز ولایت می رفتند. در مرکز تشخیصی طبابتی فیض مدد نیز تجهیزات معاصر طبی توموگرافی کامپیوتری از طرف صاحبکار محلی طاهر اکرموف نصب گردید. علاوه بر این در مرکز طبابتی مذکور تجهیزات ثبت برقی کاری معاینه سر دسترس کرده شد. طور قید گردید در این مکان بیماران سطح گرفتاری عصب و امراض درونی طبابت گرفته می شوند. در مجموع از 990 بند نقشه چاره‌بینی های آبادانی و سازندگی ها بخشیده به استقبال ارزنده جشن 35 سالگی استقلال دولتی بیش از 80% انشاءات بنقشه گرفته شده در حدود شهر و دهات استرافشان مورد بهره برداری قرار داده شدند. فردوس عمرов، مضبوط بابازاده، ارزو معروفov، شهر استرافشان، اخبار. در دایره تدبیرهای آبادانی جهت بهتر نمودن اینفراستراکتور راه و نقلیات و آمادگی‌ها با دوره تیر ماه و زمستان در راه عینی کوهستان مسجد کارهای وسیع تعمیر و نگهداری و تخت و هموارکنی عملی کرده می شود. همکارانمان گزارش می‌دهند.
با استقبال جشن بزرگ ملی 35 سالگی استقلالیت دولت جمهوری تاجیکستان در مرکز ماموری ناحیه کوهستانی مزچا شهرک مهران کارهای آبادانی و سازندگی با مرام ادامه دارند. این تدبیرها با تشبوس به واسطه پیشوای ملت محترم امامعلی رحمان و دستگیری مقامات اجرایی حکومت دولتی ولایت سوق و ناحیه عملی گردیده سیمای شهرک دیگرگون می‌گردد. فعلا در شهرک مهران بنیاد یک قطار انشاءات مهمی معماری براه مانده شده است. از جمله ساختمان بناهای نوی ناظرات مالیه، بخش مهنت و شغل اهالی و پروکراتوری ناحیه، خوابگاه برای خدمتچیان دولتی، مرکز سلامتی ناحیه با مرام جریان دارند. بنیاد انشاءات معماری یک بخش مهم نقشه جشنی ناحیه به حساب می رود. هدف آن بهتر کردن خدمترسانی های دولتی و فراهم آوردن شرایط خوب کاری برای کارمندان است و خدمات و خدمترسانی ها را برای ساکنان بهتر می گرداند. با اجرای این طرح‌ها سیمای شهرک مهران رنگ تازه گرفته، سطح زندگی ساکنان بهتر خواهد شد. همزمان کارهای سبزکاری، چراغانکنی کوچه‌ها و تجدید راه‌های داخلی شهرک نیز در نظر داشته شده است که سیمای مرکز ماموری ناحیه را باز هم زیباتر می‌گرداند. مورد ذکر است که وابسته به استقبال سزاوار جشن 35 سالگی استقلالیت کشور در ناحیه 115 بند نقشه‌های بنیادی تهیه گردیده، فعلا 90 انشاءات یعنی 85% کارها به انجام رسیده است. در این راستا همزمان در نظر است که به خاطر تعلیم و تربیت نسل نورنج 10 مرکز انکشافی کودک و 5 مؤسسه‌های تا مکتبی در دهات مختلف حدود ناحیه مورد بنیاد و استفاده ساکنان قرار گیرد. این تدبیرهای سازنده در این منطقه دوردست باعث بالیدروخی مردم گردیده، نشان و گواه از فضای آرام، سیاست خردمندانه و وحدت ملی در کشور می باشد. در ناحیه مرغاب باغ نو بنیاد یافت. در میدان 10 هکتار زیاده از 10,000 بیخ نهال خوچ، انگت، بید و سفیدار شنانیده شد. امروز سبزیش بیشتر از 70% نهال‌ها تامین است. گزارش در این خصوص. ناحیه بلندکوی مرغاب ولایت مختار کوهستانی بدخشان در زمان صاحب استقلالی مملکت زیر سیاست خردمندانه شخصیت بزرگ تاریخی اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سیمای خود را به طور شناخته نشونده تغییر داده. در برابر بنیاد انشاءات تعیینات گوناگون در این گوشه زیبای مملکت روند کارهای سبزگردانی بنیاد باغ‌های نمونوی به حکم عنعنه در آمده است. در پرتو سیاست سازنده و بنیادکارانه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ناحیه بلندکوی مرغاب باغ نوی نمونوی تأسیس داده شد که نشو و نمای آن خوب به نظر می رسد. پس از چند ماه از آغاز شنانیدن بیش از 10,000 بیخ درختان آرایشی از جمله خوچ، انگت، بید و سفیدار معلوم گردید که 70% نیالها نشو و نمای خوب دارند. این دستاورد ارزنده دلیل روشن آن است که سیاست خردمندانه و دوراندیشانه پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان واقعیت را ثابت می سازد و با زحمت پیوسته می توان نتیجه های دلخواه را به دست آورد. دستگیری پیوسته پیشوای معظم ملت و حکومت مملکت بر رشد ناحیه مرغاب شرایط واقعی نفراهم آورده امروز هر یک اقدام سبزگردانی به یک مرحله مهم در راه آبادی و شکوفایی ولایت تبدیل یافته است. از روی اطلاع مسئولین بخش حفظ محیط زیست ناحیه مرغاب دوام این مدت در ناحیه 12 هکتار باغ بنیاد گردیده در آن بیش از 26,000 بیخ درختان آرایشی شنانیده شدند که در تاریخ زمان صاحب استقلالی مملکت دستاورد ارزنده ارزیابی کرده می شود. ساکنان ناحیه با قناعتمندی اظهار داشتند که بنیاد باغ مذکور نه تنها سیمای زیبای مرکز ناحیه را دیگر کرده است بلکه به مردم روحیه و نیروی تازه می بخشد. امسال نیز در درآمدگاه مرکز ناحیه در مساحت 10 هکتار باغ نو بنیاد گردیده از طرف ساکنان کارمندان اداره و مؤسسه ناحیه نگاهبینی شده نشونمای آنها خیلی خوب می باشند. برای نگهداری درختان تمام اصولهای اگرتکنیک زمانوی استفاده شده نظارت منتظم بر راه مانده شده است. با نظر داشت نتیجه های خوب نشونمای درختان من بعد نیست چنین اقدام ها ادامه یافته باغ نو در آینده به یک مرکز واقعی سبز و خرمگردانی ناحیه بلندکوی مرغاب تبدیل خواهد یافت. آبادانی در محل مؤسسه تحصیلات میانه عمومی رقم 68 دهه نیدره در شهر وحدت در دایره تدبیرهای سازندگی نوسازی کرده می شود. همچنین با سهم ساکنان در این دهه بنگاه طبی مورد استفاده قرار داده شد. گزارش در این خصوص.
партаби дастуру ҳидоятҳои созандаи пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 68 деҳаи найдараи ҷамоати деҳоти Карим Исмоилов дар шаҳри Ваҳдат навсозӣ гардида истодааст. тадбирҳои ободонию созандагии иншооти таълимии деҳаи Найдара бо дастгирии мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Ваҳдат, кумитаи маҳалла ва ҷавонмардони баробанди диёр амалӣ гардида истодааст. айни замон корҳои навсозии иншооти таълимӣ шурӯъ аз даромадгоҳи муассисаи таълимӣ оғоз гардид. тибқи нақша даромадгоҳи иншооти таълимӣ ба талаботи имрӯза ҷавобгӯ гардонида мешавад ки ин ба ҳусни муассисаи таълимӣ зебогии дигар зам менамояд. ҳамакнун бо таъмиру таҷдиди муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 68 шаҳри Ваҳдат ки айни замон 330 нафар насли наврас ба таълиму тарбия фаро гирифта шуданд, бо иқдоми сокинони деҳа синфхонаҳои таълимӣ пурра аз таъмири ҷорӣ бароварда шуда, айни замон хонандагон дар синфхонаҳои муҷаҳҳаз бо аёният ба таҳсил фаро гирифта шуданд. муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 9 дар маркази ҷамоати деҳоти Карим Исмоилов ҷойгир буда, айни замон дар муассисаи мазкур 2600 нафар хонанда ба таълиму тарбия ҷалб гардиданд. бо роҳандозии ҳадафҳои созандагӣ давоми 2 соли охир ин иншооти сеошёнаи таълимӣ бо саҳми соҳибкорон ва мардони бароманди диёр марҳила ба марҳила навсозӣ карда шуд ки ин ба раванди донишомӯзии насли наврас ва ширкати фаъолонаи онҳо дар озмунҳои ҷумҳуриявӣ ва олимпиадаҳои фаннӣ мусоидат менамояд. раванди корҳои ободонӣ дар деҳаи Найдара бо вусъат идома дошта, бо саҳми аҳли ҷамоатчигии рӯстои мазкур бинои нави бунгоҳи тиббӣ иборат аз 3 ҳуҷраи корӣ бо арзиши 300 000 сомонӣ сохта мавриди истифода қарор дода шудааст. бо азми сокинони деҳа дар доираи тадбирҳои созандагӣ ба истиқбол аз ҷашни 35-солагии истиқлолияти давлатӣ дар баробари бунёд намудани бунгоҳи нави тиббӣ, навсозии иншооти таълимӣ сокинон дар назди худ мақсад гузоштанд ки роҳҳои маҳаллиро таъмиру навсозӣ намуда бо ин васила дар тадбирҳои ободонии диёр саҳми арзанда гузоранд. Маҳмадалӣ Абдукарим Аюби Маҳмурод, Ваҳдат, Ахбор. эҳсоси баланди ватандӯстӣ марказ ва ҷамоату деҳоти ноҳияи Файзободро рӯз аз рӯз диданӣ менамояд. деҳоти Заркамар намунаи аз гӯшаҳои рушдёбанда дар ноҳия буда сокинон корҳои ободониро якдилона вусъат мебахшанд. гузориш дар ин хусус. ҳолати хуби рӯҳҳо, ҳаракати муназзами воситаҳои нақлиёт, пайваст шудан ба марказҳои маъмурии шаҳру ноҳияҳо, интиқоли молумаҳсулот ва сатҳи хуби зиндагии мардумро таъмин мекунад. бо дар назар доштани ҳамин ҳолат, сокинони деҳоти Заркамари ноҳияи Файзобод ободии маҳаллро нахуст бо таъмиру навсозии роҳҳо оғоз карданд. вусъати ободонӣ дар деҳоти Заркамар бо ҷонибдорӣ аз ҳидоятҳои пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон якдилона ва бо ҳуввияти баланди ватандӯстӣ иҷро мегардад. ما شاهد آن هستیم که همیشه راهبر دولت مردم را با نیکوکاری و سازندگی راهنمایی میکند. ساکنان دهه زرکمر ناحیه فیض‌آباد از حرکت‌های سازنده پیشوای ملت محترم امامعلی رحمان روح الهام تازه گرفتند این بعد در کارهای آبادانی کمر همت بستند. این کار آخر نیست، بلکه ما مردم باننگ ناموس دهه زرکمر نیز این بعد این کارها ادامه داده تلاش میکنیم که در پیشرفت ملت و دولت سهمگذار باشیم. Заркамар калонтарин деҳот дар ноҳияи Файзобод аст. шумораи аҳолӣ бештар аз 7000 нафарро ташкил менамояд. вазъи хароби роҳҳо дар фаслҳои баҳору зимистон сокинонро рӯбарои мушкилиҳои зиёд менамуд. дастрасӣ ба таҳсилот, хизматрасониҳои тиббӣ, пайваст шудан ба маркази ноҳия, ин ва дигар ҳолатҳое ҳастанд ки раванди дурусти он зери таъсири ҷодаҳои пур аз обулой қарор дошт. сокинон ҳадаф доранд ки қабл аз ҳукмфармоии мавсими сармо роҳҳои дохили маҳалли худро пурра таъмир намоянд. талошҳо дар ин самт ҳар рӯз бештар мешавад ва ин талошҳо мардуми ободгари ин гӯшаи диёрро бо гузашти ҳар лаҳза ба ҳадаф наздик мекунад. то имрӯз наздик ба 10 километр роҳҳои деҳоти Заркамар мунфарш карда шуданд. сангфаршнамоӣ бошад дар кӯчаву ҷодаҳои деҳот пурра иҷро шудааст. таъмиру навсозии роҳҳо дар деҳоти Заркамар анҷоми корҳои ободонӣ нест. сокинони бонангономӯз ҳадаф доранд ки ояндаи наздик бо сохтмони синфхонаҳои иловагӣ ва таъмири нуқтаҳои саломатӣ дар иҷрои нақшаҳои созандаи ҳукумати мамлакат саҳм гузошта 35-мин солгарди истиқлоли давлатиро шоиста истиқбол намоянд.
امروز در دانشگاه تکنولوژی تاجیکستان بخشیده به ختم کورس آموزش زبان کریگی چهاربینی تنتنوی برگزار شد. در این تدبیر با 20 نفر دانشجویان دانشگاه که دوام 3 ماه در کورس زبان کریگی تحصیل نموده برنامه‌های تعلیمی را با موفقیت به پایان رسانیدند، سرتیفیکات ها تقدیم کرده شد. گزارش همکارانمان در این خصوص. در دانشگاه تکنولوژی تاجیکستان طول یک سال می شود که مرکز آموزشی زبان کریگی فعالیت می کند که در این مدت علاقه چهارمین گروه شنوندگان کورس مذکور را ختم نمودند. در مراسم سپردن سرتیفیکات ها رهبریت دانشگاه، مهمانان و استادان کورس اشتراک نمودند. ضمن برآمد خود رهبریت دانشگاه از اهمیت آموزش زبان های خارجی خصوصا زبان کریگی یادآور شده آن را زمینه مهمی توسعه همکاری های علمی، فرهنگی و اقتصادی تاجیکستان و کره ارزیابی کردند. تاکید شد که دانشجویان دانشگاه مذکور توسط دانستن زبان‌های خارجی امکان پیدا می‌کنند که در برنامه‌های تبادل دانشجویان اشتراک نمایند و برای ادامه تحصیل و تجربه آموزی به مؤسسه‌های عالی و شرکت‌های کره راه یابند. ناطقان اظهار داشتند که آموختن زبان کریگی برای جوانان تاجیک امکانیت‌های وسیع را فراهم می‌آورد. از جمله دانشجویان می‌توانند از برنامه‌های تبادل تجربه، گرانت‌های تحصیلاتی و همکاری‌های علمی استفاده نمایند. در برابر این دانستن زبان کریگی با آنها شرایط مهیا می‌سازد تا که به بازار کاری بین‌المللی پیوست شده تجربه معاصر کاری را از شرکت‌های بزرگ کره به تاجیکستان وارد سازند. مرکزی ما برای امتحان EPS توپیک گذاشتن ما برنامه مخصوص آماده کردیم که با گزارش همین امتحان کفالت می‌دهد. در امسال در تاجیکستان 238 نفر داوطلبان با امتحان EPS توپیک سپریده بودند و نتیجه ها آشکار شدند که از 238 نفر 41 نفر از جمهوری تاجیکستان موفقانه امتحان را سپاریدند و از 41 نفر این 20 نفرشون دانشجویان مرکزی ما میباشد. همین طور در جریان مراسم به 20 نفر ختم کنندگان کورس آموزشی زبان کریگی سرتیفیکات ها سپرده شدند. شهادتنامه ها برای آنها در آینده همچون یک سند مهم تعلیمی خدمت خواهند کرد. دانشجویان با احساس افتخار و قناعتمندی اظهار داشتند که دانش‌های اندوخته‌شان را در جاده تحصیل، فعالیت و زندگی روزمره به طور وسیع استفاده خواهند برد. مراسم ختم کورس زبان کریگی در دانشگاه تکنولوژی تاجیکستان بار دیگر ثابت ساخت که جوانان کشور با آموزش زبان‌های خارجی توجه خاصه دارند و این عامل مهم رشد منبعی مناسبت‌های بین‌المللی و بلند برداشتن نفوذ تاجیکستان در عرصه جهانی میباشد. حاصل از کشت تیرماهی نسبت به بهاری زیاد است. با اینوبت گرفتن مهلت و مطابق نمودن زمین به شدگار باید کشت تیرماهی سریع وقت گذرانیده شود. کارکرد زمین، انتخاب زراعت و تکنولوژی کشت تیرماهی در گزارش نوبتی منظورتان گردانیده می شود. توجه نمایید. حاصلناکی کشتی تیرماهی نزدیک به 40% زیاد است اگر چرابینی‌های اگرتکنیکی در مهلت معین گردیده انجام داده شود. تجربه عالمان و کشاورزان نشان داده است که کشتی تیرماهی با حاصل بلند و صفت محصولات استحصال شده نسبت به کشتی بهاری افضلیت دارد. یک از زراعت‌های اساسی که در فصل تیرماه کشت کرده می‌شود این از غلاتونگی و گندم به حساب می‌رود. باید که گندم نوع تیرماهی را باید در فصل تیرماه ماهای سپتامبر اکتبر باید که کشت نمود، زیرا در برای اون در زمین‌های آبی در ماهای سپتامبر اکتبر کشت می‌کنی که باید که قطعه زمین کشته با نمی تامین باشد و با حرارت معین و باید که پر افزایش یابد و ریشه اون مستحکم می‌شود. پنجه‌زنی گندم که در ساختار کشتی تیرماهی موقع خاص دارد بهتر می‌گردد و استواری خود را به سردی‌ها تأمین می‌کند. باید غله‌دانگی‌ها اساساً در تیرماه کشت کرده شوند. زمینی که برای کشت غلگی پیش بینی شده است حاصل آنها بروقتر جمع آورده شده شدگار خوشصفت برای کشتی تیرماهی گذرانیدن در کار است که این عامل ها
که در مهلت معین شده در این حالت که اجرا میکنیم و زمینه آینده با حاصلی به حد بلند بوده میتواند. در شرایط کنونی طبیعت از جمله خشکسالی و بلندشوی حرارت یکی از امیدهای اساسی برای گرفتن حاصل بلند از غله کشتی تیره‌ماهی به حساب می‌رود. اهمیت شدگوری تیره‌ماهی از اون عبارت است که هنگام گذراندن شدگوری تیره‌ماهی قبط بالایی خاک به پایان رفته، نمی هنگام بارشات تیره‌ماهی در فصل زمستان نمی به پرگی ذخیره می شود. ضرررسان‌ها البته هنگام نمناکی و شدگوری تیره‌ماهی گذراندن در فصل زمستان یعنی که به نیستی رفته میرسند. خواجگیداران ضرور است که هنگام جمع‌آوری حاصل باید که حتما شدگوری تیره‌ماهی گذرانند و شدگوری تیره‌ماهی رو باید که با تراکتورهای تسمه چرخ، زیرا که شدگوری تیره‌ماهی باید در چخوری نه کمتر از 35-40 سانتی متر باید که گذرانیم. استفاده تخمی‌های خوش‌صفتی به اقلیم موضوع مطابق باشد یکی از امیدهای اساسی فراوان حاصلی محسوب می‌یابد. دگرگونشوی اقلیم و زیاد گردیدن طلبات به مواد غذایی ضرورت را برای استفاده هرچه بیشتری امکانیت‌های طبیعی دوچار نموده است. هنگام گذراندن کشتی تیره‌ماهی باید که دهقانان حتما از نوری‌های فسفوری و کلیگی استفاده برند. یعنی که نوری فسفوری باید که در فصل تیره‌ماه در پیش از شدگور باید که نورهای مینرالی رو در زمین پوشید و بعد از اون شدگور کازی رو که نورهای فسفوری و کلیگی یعنی که مهلتی حلشوی اون تا 6 ماه میباشد. برای همین خوب میشد که دهقانان برابر گذراندن کشتی تیره‌ماهی نوری اندازی رو براه مانند برای یعنی که عامل‌های اساسی که برای فراوان حاصلی به حساب میرود. در اساس تجربه علمی و عملی باید تمام امکانیت برای سریع وقت به انجام رسانیدن کشتی تیره‌ماهی روانه کرده شود. امروز در خواجگی‌های کشاورزی شهر کنی بادام جمع‌آوری پخته دست جمعانه ادامه دارد. در روند این تدبیر مهم ساکنان نیز فعالانه سهم می‌گذارند. گزارش صابر ایوبی و صاحبان قربان. جمع‌آوری پخته در خواجگی‌های کشاورزی شهر کنیبادام متشکلانه ادامه داشته کشاورزان بهر بی‌تلف جمع‌آوری نمودن حاصل طلای سفید از تمام واسطه و امکانیت‌ها ثمرناک استفاده می‌برند. باید گفت که در شهر کنیبادام سال روان استحصال زیاده از 12000 تن پخته به نقشه گرفته شده. به اطلاع اداره کشاورزی شهر از آغاز موسم بیش از 1800 تن پخته جمع‌آوری گردیده است. امسال کشاورزان در صحرا حاصل خوب پرورش کردند و این است که از خرد تا بزرگ مردم زحمتکش شهر و دهات با دست و دل گرم در معرکه چینش پخته فعالانه اشتراک نموده با این وسیله هم در بلند برداشتن وضع اقتصادیشان و هم وارد نمودن طلای سفید به خرمن کشور سهم می‌گذارند. امسال دهقانان عزیز ما بسیار یک حاصل نه از پخته روی آمدن مهنت بسیار کردند. حاصل فراوان حاضر رسانیده شده است. اکنون مقصد همین حاصل را سری وقت بی تلف اون داشته گرفته و همه خرمان ها جمع کردن می باشد. برای این خلق ما برآمده از جوان ها تا پیرا به هم دهقان ها کمک کردنشان لازم که همه سری وقت همون حاصل را جمع آوری کرده گیرند تا باده ها و ویران شدن جمع آوری کرده گیریم اگر برای همه ما البته این کاری خوب میشه. باعث قناعتمندی است که در جمع‌آوری سری وقتی و بی‌تلف حاصل پخته در برابر خواجگیداران و چینکچیان سهم حشرچیان از دیگر منطقه ها خاصه بوده آنها همه روزه سرجمانه به چیدن پخته میبرایند. قابل ذکر است که روزهای استراحت زیاده از 350 نفر حشرچیان نمایندگان ساحه گوناگون شهر اسفره برای کمک در پخته چینی در خواجگی‌های پخته‌کار با ثمر مهنت نمودند. دهقانان با زحمت و رنج و بیدارخوابی‌ها حاصل فراوان را نایل شدند و اکنون تلاش دارند تا ثمره این رنج‌ها بی‌تلف جمع‌آوری شود. مقصد دهقانان و حشرچیان غیرتمند این است که حاصل در صحرا شکفته را در همین روزهای گرم و مساعد بی‌تلف جمع‌آوری نموده حاصلناکی زمین‌ها را نسبت سال‌های گذشته بلند بردارند. باید گفت که بهر هوسمندسازی چینکچیان و حشرچیان به محصول مهنت شرایط خوبی مهنت و استراحت فراهم آورده شده خواجگی‌ها آنها را در نصف روزی با خوراک گرم تأمین می‌نمایند.
دور ولایتی آزمون جمهوری علم فروغ معرفت در شهر خاروخ آغاز گردید. در آزمون 401 داوطلب اشتراک نموده از روی 8 نامیناسیا مهارت میسنجند. گزارش مهیره تایر در این خصوص. در دور ولایتی آزمون جمهوری علم فروغ معرفت در شهر خاروخ 401 نفر داوطلبان از شهر و نویاها اشتراک نموده از روی 8 نامیناسیا برآمد نمودند. امروز در ولایت مختار کوهستانی بدخشان دوره سیومی یعنی دوره ولایتی برگزار گردیده ایستاده است. از روی 8 نامیناسیا گذرانیده می شود. در این دوره سیوم باشد 408 نفر یعنی که داوطلبان اشتراک دارند. اینا اساسا غالبانی یعنی که دوره دومی این آزمون به حساب می روند و از آنها باشد از روی 8 نامیناسیا از روی هر یک یعنی که 8 نامیناسیا از روی هر یک آن یعنی که 6 نفری، یک نفر به جای یکم، 2 نفر به جای دوم و 3 نفر به جای سیوم انتخاب گردیده به دوره چهارم یعنی که دوره خاتموی یعنی که دوره جمهوری یعنی که روان کرده میشه. گفته شد که آزمون جمهوری تحت عنوان علم فروغ معرفت با عملی گردیدن یکی از هدفهای کلیدی حکومت جمهوری تاجیکستان صنعت کنونی با سرعت مملکت روانه گردیده. در این زمینه اختراعکاران نورس با لایحه‌های خود همچون متخصصان آینده خود را نشان داده در پیشرفت تاجیکستان و رشد صنعت کشور حصه‌گذار خواهند بود. من سنگ محمدов منتظر خواننده صنف 11 مکتب پرزیدنتی برای خوانندگان بالای اوقات در شهر خاروخ میباشم. منتداری صمیمی را با اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم جناب عالی میرسانیم که برای ما جوانان چنین شرایط ها را فراهم آورده است و ما جوانان جواباً به این غمخواری ها نام وطنمان نام تاجیکستان عزیزمان را در عرصه بین المللی بلند می‌برداریم. آزمون جمهوری علم فروغ معرفت در صنف‌خانه‌های فنی مؤسسه دولتی مکتب پرزیدنتی برای خوانندگان بالایوقت در شهر خاروخ جریان گرفته هر یک اشتراکچی از روی نامیناسیای خود در حضور هیئت حکمان مطابق طلبات‌های نظامنامه برآمد نمودند. بینندگان گرامی، همین لحظه به ما خبر رسید که پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در ناحیه سینوی شهر دوشنبه مهمانخانه 5 ستاره‌دار کراون پلازا دوشنبه را با مرکز بزرگ تجارتی مورد بهره برداری قرار دادند. توجه نمایید. 16 سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در ناحیه سینوی شهر دوشنبه مهمانخانه 5 ستاره‌دار کراون پلازا دوشنبه را با مرکز بزرگ تجارتی مورد بهره برداری قرار دادند. اطلاع داده شد که این مرکز بزرگ بسیار فونکسیونالی از 2 بنا عبارت بوده دارای مهمانخانه 20 آشیانه و مرکز تجارتی 18 آشیانه می باشد. یادآور می شویم که 4 سپتامبر سال 2019 پرزیدنت کشور محترم امامعلی رحمان در یکی از موضع‌های زیبا منظر پایتخت کوچه نظامی گنجوی ناحیه سینا در ساحل رود لوچاب با گذاشتن سنگ اساس به ساختمان بینای بسیار فونکسیونالی بلند آشیانه آغاز رسمی بخشیده بودند. ضمن شناسایی با شرایط کار و خدمترسانی در این انشاءات زمانوی به سرور دولت محترم امامعلی رحمان اطلاع داده شد که مهمانخانه 5 ستاره‌دار کراون پلازا دوشنبه از 124 حجره از جمله یک حجره در آشیانه 15 برای مهمان والامقام با مساحت 260 متر مربع، 34 حجره لوکس، 30 حجره نیم لوکس و 59 حجره استانداردی عبارت می باشد. در مجموع مهمانخانه برای 150 مزاج در یک وقت امکانی بود و باش را فراهم می آورد. بعد بنیاد انشاءات مذکور از حساب متخصصان محلی 150 کس صاحب کار دائم شد. امکان است که در مهمانخانه 200 نفر با کار
تامین گردد. اکثر کارگران دارای اختصاص‌های خدمترسانی و مهمانداری و داننده چند زبان خارجی میباشند. سطح بلند دانش و آمادگی کارمندان امکانیت میدهد که به میزاجان خدمت بلند صفت رسانده شود. مرا توسط آزمون به کار قبول کردن و من امکانیت دارم پس از درس به مهمانخانه آمده کار و فعالیت نمایم. پیش از همه من سپاسگزاری خود را به اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان میرسانم که به ما برین جوانان پس از کار امکانیت کار و فعالیت کردن را دادند. فعالیت کاری من در سایه مهمانخانه از سالهای 2010 آغاز شد. طی سالهای اخیر در خارج کشور کار و فعالیت کرده و امروز هم به وطن خوشبختانه برگشته صاحب جای کار شدم و باعث افتخار است که در چنین مهمانخانه زمانوی همچون کراون پلازا با جای کار قبول گشتم و با مردم با آن تجربه‌ای که دارم خدمت میکنم. مورد ذکر است که در رفت کارهای ساختمانی 400 ساکن محلی با جای کاری موقتی و معاش خوب تامین گشتند. موافق لایحه مساحت عمومی بینای بسیار فونکسیونالی 118 گکتار را تشکیل داده. فرمایشگر و لایحه‌کش آن جمعیت دارای مسئولیت محدودی الیت ستروی سرویس می باشد. کارهای لایحه‌کشی با جلب متخصصان خارجی به انجام رسانده شده است. مهمانخانه با بینابت گرفتن عنصرهای ملی و معاصر شهرسازی بنیاد گردیده است. با ذوق و سلیقه بلند و با استفاده از صنعت بلند معماری، آرایافتن داخل بنا، حجره‌های خواب، راهرو و مکان قبول میزاجان انشاءات را زیبا و دیدنی نموده است. در داخل بینای بسیار فونکسیونالی مرکزهای خدمترسانی، فراغتی، حجره‌های کاری، 3 طربخانه، تالار برای ضیافت‌های رسمی با 150 جای، 3 قهوه‌خانه، کاشانه حسن، حوض شناوری، تالار ورزشی، سینما و غیره پیش بینی گردیده است. در آشیانه دوم تالارهای کنفرانس با نام‌های زیبای دوشنبه و دیگر مرکزهای معموری شهرهای کشور نامگذاری شده. اینچنین مکانی برگزاری واخوری‌های سطح بلند آماده گردیده است. صاحبکاران وطنی از 1 ایول سال 2023 به مهلت 20 سال با شرکت اینترکانتیننتال هتلز گروپ لندن تحت برند کراون پلازا شرطنامه به امضا رسانده بودند. در 2 قبت تهخانه بینای مهمانخانه، توقفگاه زیرزمینی برای 100 نقلیات و دیگر حجره‌های یاریرسان تکنیکی ساخته شده است. انشاءات با شکوه در دایره تدبیرهای سازندگی و بنیادکاری به استقبال جشن فرخنده ملی 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان با دستگیری رهبریت مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه از جانب صاحبکاران وطنی بنیاد گردید. اثنای شناسایی با شرایط و امکانیت‌های مهمانخانه پرزیدنت کشور محترم امامعلی رحمان با اسلوب کار معماران و صفت کارهای ساختمانی و شرایط فراهم گردیده بهای بلند داده ساختمان چنین انشاءات را در شرایط امروزه مهم ارزیابی کردند، زیرا شماره سیاحان به کشور ما سال تا سال زیاد می‌گردد. در مرکز کلان تجارتی که از 18 آشیانه عبارت میباشد برای دایره‌های وسیع صاحبکاری شرایط معاصر کار فراهم گردیده است. از جمله از آشیانه‌های 1 تا 8 اداره مأموری شرکت‌ها و در آشیانه‌های از 9 تا 18 دیگر حجره‌های کاری جایگیر کرده شده است. بعد افتتاح مرکز تجارتی در اینجا برای 100 نفر جای کاری دائمی تشکیل گردید. انشاءات مذکور در دایره نقشه گنرالی شهر دوشنبه بنیاد گردیده در رفت کارهای لایحه‌کشی تمام انفراساختور شهرسازی معاصر بینابت گرفته شده است. با ساخته مورد بهره برداری قرار گرفتن این انشاءات بلند آشیانه در برابر مهیا گردیدن شرایط ارزنده خدمت رسانی همزمان با پایتخت کشور زیبایی نو زم گردید. بنیاد گلگشت زیبا در نزد مهمانخانه به حسن انشاءات زیبایی دیگر زم نموده. خاصه شامگاهان این مکان دلکش و نظر ربا می‌گردد. حدود آن با چراغ‌های رنگه زینت یافته برای سیر و گشت و استراحت مزاجان در هوای تازه شرایط ضروری فراهم آورده شده است. بعد شناسایی پرره با شرایط کار و خدمترسانی در مهمانخانه کراون پلازا دوشنبه پیشوای ملت پرزیدنت کشور محترم امامعلی رحمان با صاحبکاران وطن دوست برای جوابگو به طلبات معماری و شهرسازی بنیاد کردن انشاءات معاصر اظهار سپاس کرده آنها را بر رعایت معیارهای بلند صحوی، آداب و رفتار
و سنت‌های بلند مهمانداری ملی و در سطح و صفت بلند به راه ماندن خدمت رسانی هدایت نمودند. استقلالیت، دیدگاه و دورنمای رشد اجتماعی تحت چنین عنوان در اکادمی ملی علم‌های تاجیکستان همایش علمی نظریوی برگزار گردید. گزارش در این خصوص. استقلال، دیدگاه و دورنمای رشد اجتماعی زیر همین عنوان در انستیتوت فلسفه، سیاستشناسی و حقوق اکادمی علم‌های تاجیکستان کنفرانسیای بین‌المللی علمی نظریوی برگزار گردید. در کنفرانسیا عالمان ورزیده از جمهوری تاجیکستان، قزاقستان و قرقیزستان با مقصد تحلیل همه‌جانبه روندهای تشکل دولتداری، نظام حقوقی و رشد اجتماعی در زمان استقلال اشتراک و سخنرانی نمودند. منظور از برگزار کردن این کنفرانس بین‌المللی عبارت از آن است که توانیم نقش استقلال را در رشد دولتداری ملی، احیای ارزش‌های فرهنگی، تشکل خودشناسی ملی و تکمیل اندیشه ملی روشن گردانیم. استقلال تنها مفهوم سیاسی نبوده، بلکه پدیده است مرکب و بسیار جبهه که همه بخش‌های حیات جامعه را فرا می‌گیرد. از نظام دولتداری تا فرهنگ و شعور ملی، معروضه‌ها و مذاکرات نشان دادند که بررسی مسائل استقلال باید در زمینه تحولات سیاسی، اجتماعی، فرهنگی و تکنولوژی‌های معاصر صورت گیرد. برگزار نمودن این گونه چاره‌بینی‌ها نه تنها با تحکیم رابطه‌های علمی بین‌المللی مساعدت می‌کند، بلکه برای تربیت نسل نورس در روحیه خودشناسی و تندرستی و مسئولیت شهروندی نیز نقش مؤثر دارد. در شهر دوشنبه همایش علمی نظریوی تحت عنوان نقش پیشوای ملت محترم امام علی رحمان در تحکیم استقلال دولتی در راه رسیدن به آرمان‌های ملی برگزار شد. گزارش همکارانمان. در همایش علمی عملی که با تشبث کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان، اتفاق جوانان تاجیکستان و دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی تحت عنوان نقش پیشوای ملت محترم امام علی رحمان در تحکیم استقلالیت دولتی جمهوری تاجیکستان در راه رسیدن به آرمان‌های ملی دایر گردید، تاکید شد که نقش پیشوای ملت در تامین صلح و ثبات، تحکیم وحدت ملی، رشد اقتصادی و اجتماعی و بالا بردن جایگاه تاجیکستان در عرصه بین‌المللی بی‌نظیر میباشد. تاکید شد که در دوران استقلال دولتی تمام عزم و تلاش، تشبث‌های سازنده و بنیادکارانه و نقشه و هدف‌های استراتژی عملی گردیده به خاطر مهیا ساختن شرایط زندگی شایسته برای هر یک ساکن کشور، تامین نمودن استقلالیت انرژتیکی، حفظ امنیت عضوخواری، برآمدن از بنبست کمیونیکاسیونی و به مملکت پیشرفته و صنعتی تبدیل دادن تاجیکستان روانه شدند. خوشبختانه در کشور ما صلح و وحدت حکم فرما است و شهروندان کشور برای رسیدن به هدفهای رشد استوار تاجیکستان صاحب استقلال در سمت سیاست، در سمت اقتصاد، در سمت اجتماع و فرهنگ و عموما در تمام سمت‌های حیاتاً مهم کار و فعالیت با ثمر میبرند. امروز ملت شرفمند و باننگ و ناموسی تاجیک خوب درک نمود که همه این پیشروی‌هایی که دوام سالهای استقلال دولتی، صلح و آرامی، ثبات سیاسی و وحدت ملی به دست آمدند، زحمت‌های پیوسته پرزیدنت جمهوری تاجیکستان، پیشوای ملت محترم امام علی رحمان و اتحاد و سرجمعی مردم میباشد. بیننده های گرامی، همکارانمان شما را با خبرها از خارج مملکت آشنا می سازند.
дар кори алоқаи моҳвораи Starlink нокомии глобалӣ рух дод ва накам аз 1 соат давом кард, хабар медиҳанд кормандони таҳлилии Dawn Detector. Дар натиҷа тақрибан 50 000 корбар дар саросари ҷаҳон беалоқа монданд. Дар бораи суқути серверҳо, набудани алоқа ва интернет шикоятҳо буданд. То ҳол сабаби ин ҳодиса маълум нест. Аз соли 2019 ширкати Elon Musk SpaceX тақрибан 10 000 моҳвораи интернетиро ба кор андохтааст. Мақсади лоиҳа таъмини дастрасӣ ба шабакаи ҷаҳонӣ аз ҳар нуқтаи сайёра мебошад. дар шаҳри Пекини ҷумҳурии мардумии Чин тӯфони шадид ва жола ба амал омад. Дар якчанд минтақаҳо аз ҷумла Дасин, Фентай, Хайдзян ва Чаоян тӯфон бо суръат рушд кард, ки сокинонро ба ҳайрат овард. Дар баъзе минтақаҳо ба монанди Фаншан ва Ментаугу обхезиҳои кӯтоҳмуддат ва бандшавии роҳҳо ба амал омаданд. Худи ҳамон рӯз хадамоти обу ҳаво дар бораи жола инчунин раъду барқ ва шамол эълон карданд. Дар бораи осебдидагон хабар дода нашудааст, гарчанде ки дар баъзе минтақаҳо дарахтон, мошинҳо ва системаҳои таъминоти барқ зарар диданд. Мақомот ба шаҳрвандон хотиррасон карданд, ки эҳтиёткор бошанд ва ба ҳодисаҳои ногаҳонии обу ҳаво омода бошанд. парламенти иттиҳоди аврупо ба наздикӣ лоиҳаи қонунеро қабул кард, ки тамоми давраи истифодабарии воситаи нақлиётро дар бар мегирад, аз сохт то коркарди ниҳоӣ. таври кормандони шабакаҳо иттилоъ медиҳанд, пас аз 3 сол ширкатҳои автомобилсозӣ дар аврупо бояд мошинҳоро тибқи қоидаҳои нав истеҳсол кунанд. мувофиқи лоиҳаи қонун, истеҳсолкунандагон ӯҳда доранд автомобилҳоро тавре тарроҳӣ намоянд, ки қисмҳои он ба осонӣ ҷудо ва дубора коркард шаванд. ҳамзамон меъёрҳои экологӣ оид ба истифодаи маводи дуюмдараҷа ҷорӣ мегарданд. дар давоми 6 сол на камтар аз 20% пластикҳои истифодашуда дар автомобилҳои нав бояд аз маводи такрорӣ бошад. баъд аз 10 сол ин нишондиҳанда бояд то 25% расад, агар мавод дар бозор ба таври кофӣ ва бо нархи мувофиқ дастрас бошад. ин ташаббус бо мақсади кам кардани зарар ба муҳити зист ва рушди саноати коркарди партовҳо роҳандозӣ шудааст. пас аз амалишавии қоидаҳои нав, истеҳсолкунандагон масъулияти бештар хоҳанд дошт. маҳз онҳо хароҷоти ҷамъоварӣ ва коркарди мошинҳоро, ки муҳлати истифодаашон ба поён расидааст, ба дӯш мегиранд. ғайр аз ин, содироти мошинҳое ки дигар ба истифода мувофиқ нестанд, манъ карда мешаванд. гармшавии глобалӣ яке аз бузургтарин таҳдидҳо ба саломатии инсон дар асри 21 мебошад. созмони умумии ҷаҳонии тандурустӣ натиҷаҳои тадқиқоти зиёдеро бо натиҷаҳои хеле ногувор хулосабандӣ намудааст. тадқиқоти олимон аз саросари ҷаҳон нишон медиҳад, ки тағйирёбии иқлим бисёре аз аҳолии сайёра, аз ҷумла астматикҳои гирифтори бемориҳои дилу раг ва нафасро осебпазир мекунад. аммо мушкилот бо ин тамом намешавад. миллионҳо одам аз мушкилоти солимии равонӣ ва бемориҳои сироятӣ азият мекашанд, ки паҳншавии онҳо низ бо гармшавии глобалӣ алоқаманд аст. тибқи иттилои созмони умумии ҷаҳонии тандурустӣ, соли 2024 гармтарин сол дар таърих буд. хадамоти аврупо оид ба мониторинги тағйирёбии иқлими Коперник ҳарорати бесобиқаи баланди ҳаворо дар саросари ҷаҳон сабт кардааст. ҳарорати миёнаи ҳавои заминӣ 13-14 дараҷаро ташкил дод. дар шаҳри душанбе мусобиқаи байналмилалӣ оид ба тенниси майдонӣ барои дарёфти ҷоми президенти ҷумҳурии Тоҷикистон оғоз шуд. шарҳи мавзӯъ дар таҳияи Раҳматшоҳӣ Обид. дар душанбе мусобиқаи 15-уми байналмилалӣ оид ба тенниси майдонӣ барои дарёфти ҷоми президенти ҷумҳурии Тоҷикистон дар соли 2025 ба як шукӯҳ шомати хоса оғоз гардид. ин чорабинӣ бо шукӯҳ дар корти теннис майдончаҳои тобистонаи корхонаи воҳиди давлатии роҳи оҳани Тоҷикистон бо ҳузури роҳбарону намояндагони вазорати идораҳои давлативу ҷамъиятӣ, меҳмонони хориҷӣ ва ҳаводорону дӯстдорони варзиши теннис маросими ифтитоҳи мусобиқаи 15-уми байналмилалӣ оид ба тенниси майдонӣ барои дарёфти ҷоми президенти ҷумҳурии Тоҷикистон баргузор гардид. дар мусобиқаи 15-уми байналмилалӣ оид ба тенниси майдонӣ барои дарёфти ҷоми президенти ҷумҳурии Тоҷикистон 60 нафар варзишгар ва беҳтарин ҳайатҳои дастави теннисбозон аз 13 давлати ҷаҳон, аз ҷумла Тоҷикистон, Русия, Чин, Эрон, Амрико, Арабистони Саудӣ, Покистон, Кореяи Ҷанубӣ, Қазоқистон, Узбекистон, Туркманистон, Қирғизистон ва Федератсияи байналмилалии теннис иштирок доштанд. Меня зовут Ольга. Мы представители Казахстана. Первый раз в городе. Приехали на турнир. Уже вторую неделю здесь у вас. Нам город очень понравился. Город зеленый, красивый. У меня 2 спортсмена здесь играют. 2 возрастные категории. дар маросими ифтитоҳи расмии мусобиқа ёрдамчии президенти ҷумҳурии Тоҷикистон
оид ба масъалаҳои рушди иҷтимоӣ ва робита бо ҷомеа ва масъулини кумитаи кор бо ҷавонон варзиши назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон суханронӣ карда иброз гардид ки соҳаи тарбияи ҷисмонӣ ва варзиш яке аз рукунҳои арзишмандтарин ва муҳимтарини ҷомеа барои тарбияи насли наврас ва инсоният ба ҳисоб меравад. зеро мақсади асосии тарбияи ҷисмонӣ ва варзиш танҳо иборат аз таҳкими саломатии инсон набуда, балки он бо тарбияи меҳнатӣ, ақлӣ, ахлоқӣ ва эстетикӣ низ пайванди ногустастанӣ дошта муаррифии давлату миллат дар арсаи байналмилалӣ мебошад. ҳадаф аз баргузории чунин як чорабинои сатҳи байналмилалӣ махсусан аз рӯи риштаи теннис дар ҷумҳурии Тоҷикистон низ пеш аз ҳама агар аз як тараф дӯстии рафоқатӣ байни давлатҳо миллатҳо бошад, аз як тараф рушду нумӯи ҳанамин риштаи варзиш дар мамлакат ба ҳисоб меравад. ҳадафи баргузории мусобиқаи байналмилалӣ оид ба тенниси майдонӣ дар шаҳри Душанбе муттаҳид намудани варзишгарон дар риштаи теннис ва рушди теннис дар мамлакат арзёбӣ мегардад. мусобиқаи мазкур то 8 сентябр идома ёфта ғолибони ҷоизадорон бо ҷом ва мукофотҳои арзишманд қадршиносӣ мегарданд. дар мусобиқа беҳтарин теннисбозони кишвар ҳамчунин аз Осиёи Марказӣ, Аврупо ва Амрико тӯли чанд рӯз аниқтараш аз 14 то 18 сентябр бо ҳам рақобат мекунанд. бинандаҳои гиромӣ, ин буд нашри муфассали барномаи тиловати ахбор. саломату хонобод бимонед.